بسم الله الرحمن الرحيم. اڄ وڃا ٿو پيو ڪوٽري شهر حليم وٺڻ دهي وٺڻ. اڄ ڪافي ڏينهن ٿي ويا حليم نه کاڌو هيو. اسان کي دڪان به ڏيکاريون ٿا ڪوٽري ۾ گهڻي ۾ گهڻو هلڻ وارو جيڪو حليم آهي اهو آهي بيف حليم ۽ چڪن حليم. هي آهي مريم گارڊن. Okay.